بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں رضوان سلطان ویلکم کرنا تساں کی اپنے چینل دیش ٹو پردیش وچ۔ اج نا ولاگ ہے جی، جیہڑا آزاد کشمیر وچ آئے دیہاڑے ایکسیڈنٹ وچ اضافہ ہوئی رہیا ہے، اس نے اپر ہے۔ خصوصاً ضلع میرپور نے ارد و گرد جیہڑے علاقے نے، چکسواری، اسر، پلاک، انہاں ایریاں وچ کافی تعداد وچ ایکسیڈنٹ ہوئی رہے۔ تساں کی آپوں پتہ سارے کہ میں مناسب سمجھا کہ اج اپنے پلیٹ فارم اپروں ایک ولاگ بنایا جائے اور اس نے اپر تھوڑا جہا اپنا پوائنٹ آف ویو میں بھی دیساں۔ کمنٹس نے ذریعے تساں بھی اپنی رائے دے سکنے ہو کہ میں غلط ہاں یا صحیح ہاں۔ تے آؤ اس نے اپر تھوڑا جہا اس پوائنٹ اپر گل کرنے آں کہ کیا ریزن ہے کہ اساں نے ضلع میرپور وچ اے آئے دیہاڑے جیہڑا اے ایکسیڈنٹ وچ اضافہ ہوئی رہیا، اس نے پچھے کیا محرکات ن، کیا ریزن ن، کیا اسباب ن۔ اچھو انہاں کی اج تلاش کرنے نی کوشش کرنے آں۔ اپنی عوام کی تھوڑے جہا اپنے پلیٹ فارم اپروں اویئرنیس دتی جائے کہ اس نے پچھے ریزنز کیا ہیں، اساں کس طرح احتیاطی تدابیر اختیار کری تے کم از کم اساں انہاں نی تعداد وچ کمی لائی سکنے آں کہ آئے دیہاڑے جیہڑی اے جاناں ضائع ہونیاں، قیمتی جاناں ضائع ہونیاں۔ تو لہذا بڑا دل دکھی ہونا وے پردیس وچ رہی تے جلے سننے آں۔ ریسنٹلی جیہڑا ایک پلاک ایکسیڈنٹ ہویا وے جس نے ایک مائی اور شہید ہوئی گئے۔ منگلا نی فیملی سی، او رہیا کہ پلاک نے مقام اپروں ایکسیڈنٹ ہویا وے۔ او مائی ہوراں نے ونڈو، اس چوں، پیسنجر سائیڈ ڈور ہے جیہڑا، اس نے چوں باہر جیہڑا جیسا گڈی ٹٹھی ہے، انہاں نے اس ڈورے وچوں مائی ہور اچھلی تے باہر گئے اٹھین۔ اتنا برا ایکسیڈنٹ ہویا ہے۔ اللہ نی ذات انہاں کی جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے جی۔ اس ٹاپک پر تھوڑی جی ڈسکشن کیتی جائے، عوام نال کھلی تے گل کیتی جائے کہ اس نے پچھے ریزنز کیا ہیں۔ ایویں تے بہت سارے ریزن ہوئی سکنے ہیں، پر چند ایک جیہڑے، ایک تے یہ ہے کہ بے احتیاطی، ظاہر ہے سارے کی پتہ ہے کہ بے احتیاطی جیلے کرنے ہو تساں ڈرائیونگ جیلے سپیڈنگ زیادہ کرنے ہو تو گڈی کنٹرول نہیں ہونی۔ اس نے اپنی تھوڑی جی آگاہی ہونی چاہیے۔ پھر ینگ جنریشن ہے ساڑی جی، جیہڑی نویں نویں ڈرائیونگ سیکھنے جیہڑے بچے، او جذبات وچ اچھی تے انہاں کی نہیں پتہ لگنا وی کتنی قیمتی جاناں ضائع ہوئی سکنیاں اور او سپیڈنگ وچ کرنے۔ پھر دوا جی سپیڈ بریکراں نی کمی ہے ساڑے پاسے، جتھے کوئی خطرناک موڑ ہے اتھے سپیڈ بریکر ہونا چاہیے۔ پھر سپیڈ بریکر کچھ ایسے نے جیہڑے او ہے تے صحیح نے، پر او ڈرائیور کی پتہ اس ویلے لگنا جلے 4 فٹ گڈی اپر جمپ ماری تے بن ٹھینی ہے جلے، تے اس ویلے پتہ لگنا ہے تے سپیڈ بریکر سی۔ مطلب یہ ہے کہ تساں کی پتہ ہے انگلینڈ وچ جلے اتھے سپیڈ بریکر جتھے لگے ہوئے ہونے نے، او اس تو پہلے تساں کی کافی ٹائم تو پہلے تساں کی اویئرنیس دتی جانی ہے کہ سپیڈ بریکر اگے آئی رہیا ہے، تساں لہذا تھوڑی جی سپیڈ اپنی گھٹ کری کنو۔ لہذا اس نے اپر بھی جیہڑے اے متعلقہ محکمے نے جی، میں انہاں کی پرزور اپیل کرساں، تساں ساری پبلک کی بھی آکھساں، لوکل کی، کہ اس نے پر، انہاں پر پریشر بدھایا جائے کہ سپیڈ بریکر ہونے چاہیے، جس کی جمپ آکھنے ہو تساں، جتھے خطرناک موڑ، اور اس تو بعد فینس ٹائپ جیہڑی ہونے ہیں کہ گڈی خدا نہ کرے کوئی حادثہ ہوئے تے گڈی تساں نی بن بلندی تو زیادہ نہ جائے، او فینس دیواراں جیہڑیاں ہونیاں، بلاکس جس نے کیا آکھنے ہو، او بھی ہونے چاہیے جی۔ پھر گڈی نا چیک اینڈ بیلنس ہونا چاہیے جی۔ بدقسمتی نال اساں لوک 30، 30، 40، 40 لکھ نی گڈی تے چائی کنے آں، پر ٹائرز نے جیہڑے او بالکل ختم ہوئے ہوئے ہونے نے، اور اساں سال سال، 2، 2 سال جیہڑا ٹائراں کی چیک ہی کونا کرنے۔ لہذا اے بھی اساں کی چاہیے وے جی کہ کوئی اے پولیس نا جیہڑا محکمہ وے، اسپیشل جیہڑے ٹریفک والے پولیس بھائی نے سارے، او جیہڑے کھلانے نا ڈرائیور کی، تے او سب تو پہلے کاغذ شاغذ چیک کرنے، تے نال ہی تساں کی پتہ وے جیہڑا بابے قائد اعظم نے فوٹو بائی تے دیو، تے او تے رکھی تے کنے، پر انہاں کی اتنی اتھارٹی ہونی چاہیے کہ جیہڑا گڈی پل اوور کرنے، گڈی جیہڑا روکنے تے ڈرائیور کی سب تو پہلے او گڈی نا چیک اینڈ بیلنس کرن کہ آیا گڈی فٹ اینڈ پراپر ہے وے جی کہ سفر کرنے دا یا نہیں۔ جے کہ اپنے پلیٹ فارم اپروں اویئرنیس نے طور پر اپنی پبلک دا ایک چھوٹا جہا ولاگ بنایا جائے، جس نے چ اس ٹاپک کی ڈسکس کیتا جائے، تاں جے باقی دوست بھی جیہڑے تکنے والے ویورز ساڑے، او بھی اپنی اپنی اوپینین دین کمنٹس نے ذریعے کہ کس طرح اس کوشش کی کامیاب بنایا جائی سکنا ہے کہ حادثات جیہڑے اے ایکسیڈنٹ روز بہ روز ہونے ہیں، انہاں نی تعداد وچ کمی کس طرح لائی جائی سکنی ہے۔ فینس لگے ہوئے ہونے ہیں، اساں کی بھی کوشش کرنی چاہیے کہ حکومت پر پریشر پایا جائے کہ کم از کم اتھا جیہڑی او ڈیفنس وال جس کی آخنے ہو تساں، یا باؤنڈریاں جس کی آخنے ہو، او شولڈر آخی کنو، ٹھیک ہے، جس طرح بھی ہے کہ او کم از کم کوئی حفاظتی دیوار سائیڈ پر سائیڈ ہونی چاہیے ہے۔ جس باقی میں اے بھی جیہڑا اگے مینشن کیتا ہوا کہ ینگ ڈرائیورز نے جیہڑے، انہاں کی اتنا تجربہ نہیں ہونا۔ ہن سننے چ آیا کہ جیہڑا حادثہ پلاک ہویا ریسنٹلی، جس نے چ ایک مائی اور شہید ہوئے نا، اس نے سننے چ آیا کہ ہلکی ہلکی بارش ہوئی رہی سی، جتھا تک ماڑا ایکسپیرینس کا آخنا ہے، ماڑا جتھا تک خیال آخنا ہے، او ڈرائیور شاید اس بارش نی وجہ تو گڈی، روڈ سلپری ہونے نی وجہ تو گڈی کنٹرول نہیں کری سکیا اور اتنا شدید نقصان ہویا ہوا، ایک جان ضائع ہوئی گئی ہے۔ ریسنٹ ایکسیڈنٹ ہوئے جی، پھر اس تو پہلے ایک اسر نے مقام اپر ہویا ہوا ہے۔ جتھا تک ساڑی آواز جاسی، ماڑی ریکویسٹ ہے ساریاں اگے کہ پلیز، اے زندگی بڑی قیمتی ہے، تے اس اگر تساں 2، 4 منٹ یا 10 منٹ لیٹ ہونے ہو، تو اس نے اپنی زندگی ضائع کرنے نالوں یا نقصان کرنے نالوں یا اپنے کسے پیارے کی کھونے نالوں بہتر ہے کہ تساں لیٹ ہوئی جاؤ کچھ چند لمحے، او بہتر ہونا ہے۔ میں ریکویسٹ کرساں جی کہ حکومتی اداریاں کی کہ کوئی ای ہے جی، ٹرانسپورٹ یعنی وزارت ہے جیڑی، جنہاں نے ماتحت ٹرانسپورٹ نا ادارہ ہے، انہاں تک ماڑی ریکویسٹ ہے جی کہ کم از کم کوئی ایہا جیا قانون بنایا جائے کہ جس نے وچ گڈیاں نے ٹائراں نی ہے جیڑی او سٹینڈرڈ چیک کیتا جائے۔ میں اپنے ایکسپیرینس نال بانا کہ پاکستان وچ بالکل کوئی اتنی اتنی مہنگی گڈی ہونی ہے، تساں نی 20، 20، 30، 30 لکھ نی گڈی ہونی ہے، تے ٹائراں نی بالکل جیڑی ہے نا حالت، او جیڑا تساں سمجھنے ہو کہ اوہ جے ٹائر انگلینڈ وچ ہوئن تے تساں کی 4، 4 لکھ جرمانہ پینا ہوئے تساں کی، اور تساں نے لائسنس اپر پوائنٹس بھی لگنے۔ ایک تساں، می نہیں پتہ تساں سارے ویورز ماڑے نال ایگری ہوسو یا نہیں، ایک ریزن پاکستان وچ اے جیڑے حادثات جیڑے ہونے نے، اے ایکسیڈنٹس ہونے نے، ایک ریزن اے ٹائراں والا بھی ہے کہ اتھے کوئی چیک اینڈ بیلنس کونی جی۔ جس طرح اساں جیڑے دوست نے یار انگلینڈ وچ ہوئی گئے یا جنہاں کی انگلینڈ نے قانون قاعدے پتہ نے، انہاں کی پتہ ہونا چاہیے کہ انگلینڈ وچ MOT نا سسٹم ہے، جس نے وچ کہ ہر سال وچ تساں کی گڈی نی MOT کرانی پینی ہے، جس نا مطلب اے ہونا ہے کہ وہ تکنے کہ گڈی تساں نی فٹ اینڈ پراپر ہے، اے سفر کرنے تے یا نہیں، ٹائراں تو گھنی تے ہر چیز چیک کرنے۔ اور باقی ٹائراں نی تے جتھے تک گل ہے کہ اگر پولیس اتھے تساں کی عام بندے کی خالی نارمل روٹین وچ روکی کنے ٹائر سب تو پہلے چیک کرنے نو، ٹائر اگر وہ ختم ہوئے ہوئے ہن، تھوڑے بہت بھی اتھے نے جیڑی قانونی لمٹ ہے اس تو تھوڑے جے بھی گھٹ ہوئے تے تساں کی بھاری تو بھاری جرمانہ پینا ہوئے جیڑا تساں سوچی بھی نہ سکنے۔ مقامی بندیاں نے بھی اے ذمہ داری بننی ہے کہ اے میسج کم از کم اتھا تک پہنچان جیڑے ٹرانسپورٹ نے متعلقہ ادارہ ہے کہ کوئی ایہا جے قانون لاگو کیتے جان کہ جس نے چ کم از کم کوئی لمٹ رکھی جائے، 5، 6 مہینے نے اندر یا سالہ نے اندر کم از کم اس گڈی کی ایک ایک واری لازمی چیک کیتا جائے۔ یا بس ساڑی بدقسمتی ہے کہ اتھے ٹریفک پولیس کھلتی بھی ہونی ہے، 1000، 2000 روپیہ تے چائی کنے ن، تے بغیر کاغذاں تو جان بھی دینے ن، پر کدے بھی کسے کی اتنی توفیق نہیں خدا دتی کہ اس پولیس کی ایہا جے اختیارات دتے جان کہ او سب تو پہلے کھلانے تو پہلے گڈی نی مینٹیننس تکن کہ گڈی فٹ پراپر ہے وے چلنے تک نہیں۔ اس جتھے چوں بندے، چار سواریاں نی گنجائش ہونی ہے، اس نے اٹھ اٹھ بیٹھے ہوئے ہونے نے۔ ایہا جے قانون پاکستان وچ کونی جی، جیڑے انگلینڈ وچ نے، اتھے چار سیٹاں اگر تے صرف چار بندے بہہ سکنے۔ تے ساڑے ملکے چ ماشاءاللہ اتھے موٹر سائیکل پر بھی اٹھ اٹھ بندے بیٹھے ہوئے ہونے نے۔ انہاں چھوٹیاں چھوٹیاں چیزاں جی جیڑیاں انہاں کی عوام کی چاہیے نے، انہاں نے خلاف آواز اٹھان اور سائن اے جے پوسٹڈ ہونے چاہیے۔ ٹھیک ہے، سائن تے ٹھیک ہے، واقعی میں تکن کچھ نہ کچھ سائن ہونے جی، اگے خطرناک موڑ ہے، تے تھوڑا احتیاط نال چلو، پر ساڑے لوگ عمل درآمد نہیں کرنے۔ پر کم از کم سپیڈ بریکر والی جیڑی چیز ہے جی، جتھے تساں سمجھنے ہو کہ اے خطرناک موڑ ہے یا اے جی جگہ ہے کہ جس نے جو بلندی اپروں گڈی تھلے گرنے نے چانس ہے، تے او اتھے چاہیے نا تساں کی کہ سپیڈ بریکر نال کم از کم تھوڑا جا ڈرائیور تاں جو محتاط ہوئے۔ سڑکاں نے محکمہ تعمیرات و شاہرات نے جڑے متعلقہ بندے نے، انہاں تک بھی یہ میسج پہنچانا چاہیے کہ کم از کم سپیڈ بریکر نا سائن اتھے انگلینڈ والے تکو تساں کتنا پہلے اچھنا وا کہ اگے سپیڈ بریکر آئی رہیا وا۔ کم از کم 200-400 فٹ تو پہلے کوئی میسج ہونا چاہیے وا، اور سپیڈ بریکر نے جڑے انہاں پر پکی مارکنگ ہونی چاہیے کہ جڑے دوروں ویزیبل وین، دسن تساں کی کہ اگے سپیڈ بریکر آئی رہیا۔ ٹھیک ہے، اے چھوٹیاں چھوٹیاں گلاں جی جڑیاں پھر کچھ ینگ ڈرائیور ایسے بھی ہیں جنہاں کی لائسنس نی عمر ہی نہیں، جنہاں نی مطلب 18 سال تو کم نے۔ تساں کی پتہ ہے پاکستان وچ 10-12 سال نا بچہ بھی ہے جڑا او بھی موٹر سائیکل تو شروع کرنے دا، اور عموماً اس لے گڈیاں پر بھی تساں تکے ہوئے سن۔ لہذا اس نے خلاف بھی آواز بلند کیتی جائے کہ قانون نہ بنائے جاسن سی، چیک اینڈ بیلنس نہ کیتا جاسی۔ بدقسمتی نال ساڑے ملکا وچ پاکستان تے آزاد کشمیر وچ ایکسیڈنٹ آئے دن جڑا اضافہ ہی ہوسی، کمی نہیں ہونگی۔ ٹھیک ہے، ریکویسٹ ہے جی کہ ایک قانون نی عمل درآمد کرایا جائے، سخت تو سخت قانون بنائے جائن ڈرائیونگ پر بھی، اور سڑکاں نی جڑی ہے فرسودہ حالات نے جڑے ساڑے، تساں کی پتہ ہے کہ کتنے سڑکاں ٹوٹیاں پھوٹیاں ہونیاں نے جی۔ کسے لے سڑکاں نی اتنی بری حالت ہونی ہے کہ اس نے کھڈے اگے آئی جانے سامنے تساں نے، تو اس کی بچانے نے بھی کتنے کتنے تساں سنے کہ جاناں ضائع ہوئی گئیاں۔ ینگ بچے جڑے موٹر سائیکل چلانے نے، تیز رفتاری نال جائی رہے ہونے نے، اگے کوئی انہاں نے کوئی ایہا جا کھڈا آئی جانا وے جی، تو اس کی بچانے نے مارے سڑکاں نے درمیان ترٹی ہوئی ہونی ہے سڑک جڑی، اس کی بچانے نی خاطر او جلے بالکل ٹرن ہے تے اس کی اوائڈ کرنے نی کوشش کرنے، تے او وی کئی بچے ساڑے اپنیاں جاناں کھوئی بیٹھے۔ اے چھوٹیاں چھوٹیاں گلاں پر جی اساں کی اپنے مقامی بندیاں ساریاں کی چاہیے اس نے خلاف آواز بلند کرن۔ میں مناسب سمجھیا جی کہ پردیس وچوں بہی تے جتنا ماڑے بسے وچ ایسی، ماڑے کنٹرول وچ جتنا آوے کہ عوام کی اویئرنیس دتی جائے کہ شاید ماڑے اس میسج توں اگر کوئی اک دو بندیاں وی عمل درآمد کری تے اپنی قیمتی جاناں نا تے اپنی فیملیاں نے جاناں نا سوچیا تے انہاں پر کوئی عمل درآمد کرنے نی کوشش کیتی، ڈرائیونگ وچ احتیاط کیتی، تھوڑی جی اپنی گڈی نی چیک اینڈ بیلنس کیتا، ٹائر ٹھیک ن، ٹائم اپر ٹائر چینج کرائے، تے میں سمجھساں جی ماڑا مشن پورا ہوئی گیا۔ ٹھیک ہے جی۔ اور ماڑی دعا ہے کہ اللہ نی ذات ان حادثات سوں اساں ساری عوام کی محفوظ رکھے جی۔ رضوان سلطان اپنے چینل دیس ٹو پردیس وچوں ویسٹرن کرسلس پارک لیڈز نے مقام اپروں اجازت چاہسی۔ ہمیشہ نی طرح آخری میسج نال، اپنا تے اپنے ارد گرد نے ساتھیاں نا بہت سارا خیال رکھے، غلطی گستاخی معاف، زندگی رہی تے انشاءاللہ پھر ملساں تساں کی کسا ہور پروگرام وچ کسا ہور آئیڈیا نال۔ اللہ حافظ۔